بشار سوهني وتيموني مجبور آخر مجبور ہوندا ہے مجبور دے منہ چوں جنا وی نکلی ہے دعا نکلی ہے اپنے یار نوں دعا دیندا ہے تے گل بڑی قابل توجہ بھائی دعا دے نال دو ہور الفاظ آتا ہے ذرا انہاں تے غور رکھنا او میری گزار او کات دا بے درد تیرے سامنے سارا لے او تیری کہہ گا تو میری کیڑی یار مجانے کام دی گل آتا ہے او ہکا منت رائی نوہنے جھڑکے جو میرے دشمن دا گھری نانے فرمائشی شعر ہے بھائی تازہ ترین جا شعر ہے اگر اسے تلے ہو جائے تو محسوس لگ رہا ہے رب جرم کبیرہ کوئی نہیں میرا جی دیتی ای ساخی تو سزا ہے اوہ ای کورا جیون باج سجن پہ محبوب دی آسی سجائے عربی دے نات زفر مولا ایک باری سجن ملائے اور بھائیو دی بھائیو دی نوی طرح قابل توجہ ہو انجن چڑھائی چڑھی آئے اوہ ہکے باری ہسے ہاں کسے نظر پہ چائی کھڑی آئے ہکے باری
پر نظر تے چھائی ہاں جی بھائی نمونا اساں تو لا دیتا ہے پوچھل تو صاحب لاونا ہے کیویں گل ہے ہاں جی گیت کر لے توجہ ذات وہ اے عشق نہیں پوچھتا ذات چوری نے تو آیا کر پیار نے لکایا کر سریاں مٹاری ملا ذات تینوں پائیا پری